حکمت چھ اتھ اندر یہ امس مردس آو ون یہ زن چھ چانہ خاطر پرد یہ چون لباس مانہ گو یہ چون زینت یت پوائنٹ لباس سے چون زینت چھ بڑن امس زن ہن سے چھ چون زینت اس اضافہ یہ چھ زینت چھ یہ چھ حسن چون یہ گھر واج مگر آزاو یہ حسن پوس پار کر آزائی کم میانہ بن کم گلاب تھڑ آئے زائ وارا بینی تیم یم زہر کھنس پیڑ گئی مجبور حالات آئی تھی پیش حالانکہ زہر کھنس دمون جواز خودکشی چھ حرام اسلام اندر ولا تقتلوا انفسکم پنن پان مکریو پنیو اتھو حالات چھنت زہر کھنس اجازت وٹھلائنس اجازت خودکشی کرنس اجازت مگر حالات گئی تیت سنگین بیز اوقاتن سانن ہم شیرن سوچ آئی تیت سنگین حالات پیش تم گئی مجبور پن زندگی ہن خاتم کرنس تم گئی مجبور زندگی ہن خاتم کرنس امس مردس آ ون یہ چھ حسن چون یہ چھ حسن چون یہ چھ زینت چون ہے گچھا سا پان وے کن سات کتھن منز گس تیزر الفاظ گسن تیزر سان مگر قرآن مجیدن دیت تمہ خاطر تس نسخہ والتی تخافون نشوزهن فعظوهن قرآن مجیدن دوپ یمسات دون بوچن درمیان ناچو کی گسے گڈنک طریق شو یہ مرد کیا کرے یہ مرد کرے امس سمجھاونچ یہ کرے امس سمجھاونچ کوشش فعظوهن واحجروهن فی المزاجع اگر امس سمجھن دویم نسخ دوپس قرآن مجیدن یہ عمل ازے مرد تھین یاد گڈنک نسخ یم کرن امس سمجھاونچ دویم نسخ اگر نہ سمجھن تیلی دی مرد امس حلق سزا تہ پتہ حلق سزا کیا ون اسلام کت کرن ترائی ترک کلام کر بستر کر الگ کمر کر الگ ممکن چھ ام سی امس سدار امس سانہ ہمشیرس کس طریقہ آئی گڈ گو سمجھا پتہ گو امس سرک کلام کر کمر کر الگ بستر کر الگ کتھن کرن امس سی یہ دویم طریقہ پتہ ون اسلام اگر نا ام باوجود ام کوڑ سمجھ ودربوہن تیل ہس حلق فلک مار ہے نڑ زنگ چھن پھڑراونی نا نا ونکس یت کیس ان برو کن مرد چھ تیوت لائن زن یہ آسان ہیر پیٹ بن تام نیل رائت یہ طریق اسلام ون قرآن ون ودربوہن حلق مار ہس دیت مگر فرموس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بتس نائن ہے پت کن تروس شان پہ حلق چنڈ تروس یہ حلق چنڈ آم سندس ضمیرس پہ چنڈ اگر امس اللہ تعالیٰ نے ہدایت دت ات ست گس ہدایت کس طریقہ آئی اگر نا ام باوجود ام مون اسلام دپن تیل چورم طریق تیل سوزن کت مل سن گر تیل سوزن تیل سوزن مل سن گر حکم من اہلہ و حکم من اہلہا زن ہند طرف این ز ترے نفر مرد سند طرف این ز ترے نفر مگر ہم گس پن عیالک بچ کیا یم پنہ عیالک بچ آسن تم سمجھن مرد سن مزاج یم زن ہند عیال طرف آسن نفر ز ترے تم آسن پن امس کوڑ ہند مزاج سمجھن گرکی بچ ازو پان ون اوڑ نفر جوڑا یوڑ نفر جوڑا یہ گرک مسلہ یہ گس چار دیواری مزے حل اسلام ون اوے ہند عیال مز جوڑا یہند عیال مز جوڑا یم کرن صلح کرنچ یم کرن مسلہ سلجھاونچ کوشش وصلہ خیر خیر کت مز صلحس مز خیر یہ گرچ کت یہ گس ثور دیواری مز روزن یہ گس گرکن بچن درمیان روزن یہ مسلہ گس نا پبلکس مز یون کی گس نا ٹاک آف دا ٹاؤن بن مگر یہ تیل کوڑی ہند مسلہ آسان علاق بوزن گام بوزن یہ چھن صحیح ات مز چھ بڑا احتیاط کر یہ زن چھ مرد سن زینت یہ چھ ام سند حسن امس پز پنس حسنس راش تہ پتہ بہترین انسان کس چھ بہترین انسان چھ سہ یمس ضمانت دی بہترین آسنچ کس گرواجن لوکن من چھ سری بہتر بننچ کوشش
پرت کانچ لوکن سیت رتی آئی پیشور پرت کانچ لوکن بروکن شیرین کلام کرن مگر سوری ٹیشر شیمس تیم سات نیبر نیرن یلی گرواجد سیت کلام چو یہ گوس شیرینی بخیرون امیس پنن گرواج نی تھی یہ گوس رت کلام میٹ کلام کرن پنن زوجہ ستی یہ چو یارن دوستن ست ہمسائن ست دکاندارن ست گام برادری ست چو یہ رت پوٹی ون پیش رت پوٹ کرن کلام مگر سوری ٹیشر شیمس نیبر نیرن یلی ہم کلام چو سبدن پنن گرواج نی ست ایسے آون تو ایمان چو بہتر سو یمیس بہتر آسنی زمانت دی پانن گرواج نی اگر کانسون کریکٹر زانو ناسی یہ کمیشنی زانو ام سن گھر واجنی نیشی